Les étudiants SVI5, bonjour. Dans cette vidéo, on va aborder la technique PCR, son principe et ses étapes. Donc, avant de commencer, la technique PCR vous intéresse dans les travaux pratiques de la génétique 2 ainsi que dans le module de la biologie moléculaire. Donc, la technique PCR ou bien polymérase chaîne réaction. PCR, c'est l'abréviation de polymérase chaîne réaction. C'est une réaction de polymérase en chaîne. Elle permet d'amplifier des séquences d'ADN de manière spécifique et d'augmenter de manière considérable la quantité d'ADN. Donc, la technique, ما هي إلا واحد la réaction de polymérase en chaîne. يعني كيدير لنا la polymérisation des chaînes d'ADN, ce qui permet d'amplifier les séquences d'ADN. يعني غادي يمكننا من l'amplification des séquences d'ADN بمعنى الوفرة أو الكثرة ديال les séquences d'ADN. Et à la fin l'augmentation de la quantité d'ADN. في الآخر يحقق لنا l'augmentation ديال la quantité d'ADN. بمعنى إلا خدينا إنسول فراغمون ودرنا ليها لا بي سي ار تعطينا دو فراغمون يعطيو 4 et ainsi de suite. Donc les matériels et les molécules que nous utilisons dans cette technique, on utilise واحد لوتيب باش نجمعو فيه المكونات اللي غنحتاجو. هاد لوتيب غادي نزيدو فيه on ajoute l'ADN matrice ou bien l'échantillon. l'ADN matrice هي اللي غادي نخدمو عليها البي سي ار، وكنحتاجو لي زامورس d'ADN. هاد لي زامورس d'ADN pour réaliser l'initiation de l'élongation d'ADN. وكنحتاجو واحد لونزيم اللي هو لو تاك بوليميراز. علاش درنا لو تاك بوليميراز على بلاص d'ADN بوليميراز؟ زعما علاش ما درناش l'ADN بوليميراز في بلاصه هاد لو تاك بوليميراز؟ parce que هاد لو تاك بوليميراز il est thermorésistant. Elle permet de travailler à des températures plus élevées. يعني هاد لو تاك بوليميراز الفرق بينه وبين لا دي ان بوليميراز هو انه كيقدر يدير الخدمه ديالو في واحد لا تمبيراتور اللي هي مرتفعه، تقدر توصل حتى ل 95 دوغري سيلسيوس. وكنحتاجو لي نيكليوتيد بيان سور باش دير لي لونغاسيون، خصك لي نيكليوتيد حيت هما اللي يحققوا لي لونغاسيون. هادشي كامل كنديروه في هاد لوتيب وكنوضعوه في واحد لاباراي اللي هو تيرموسيكلور. هاد لو تيرموسيكلور il permet de changer la température، هو اللي كيسمح لينا باش يبقى هو اللي كيمكن له يدير لينا شونجمون ديال لي تمبيراتور في لي زيتاب ديال هاد لا تكنيك هادي، لان كل ايطاب كتحتاج واحد الحراره معينه، وهاد لاباراي اوتوماتيكمون كيبدلها وكيعطيها حتى الوقت اللي خاص ما تفوتوش. Donc les étapes ديال هاد la technique, on a la dénaturation, l'hybridation, l'élongation. La dénaturation هي la séparation des deux brins d'ADN amplifiés en brins monocaténaires à une température comprise entre 90 jusqu'à 95 degrés Celsius pendant 30 secondes à 1 minute. هاد لا ديناتيغاسيون هي انه يوقع لينا الفك ديال لي دو بغان ديال لا دي ان امبليفي، يعني هادو اللي منسجمين مع بعضهم يرجعوا مفتوحين كل واحد بوحدو سامبل بغان. هذه هي لا ديناتيغاسيون، كتحتاج هاد لا تمبيراتير هادي بوندون هاد لو طون هذا. L'hybridation. L'hybridation, c'est la fixation des deux amorces sens et antisens sur les brins d'ADN monocaténaires. هاد les brins monocaténaires اللي عطاتنا في هاد l'étape هادي في l'état ديال l'hybridation، داك l'appareil كيدير لينا diminution ديال la température كيهبطها ما بين 50 و 70 Celsius entre 30 secondes jusqu'à 1 minute. علاش كيهبط هاد لا تمبيراتور؟ باش توقع لينا لا فيكساسيون ديال هاد لي زامورس سور هاد لي بغان d'ADN. علاش؟ باش كيف ما قلنا يغياليزيو لينا لينيسياسيون ديال لي لونغاسيون اللي هي اللي جايه دابا ليطاب
ديال ليلونغاسيون. تروازيام ايتاب هي ليلونغاسيون. فهاد ليلونغاسيون هادي كيتفيكسا لينا لوتاك بوليميراز على لا دي ان مونوكاتينير باش كيعطينا ليلونغاسيون هنايا على هاد في نفس الوقت على لي زامورس باش كيعطينا ليلونغاسيون ديال النوفيل بغان. وهكذا غادي يوليو عندنا جوج. بدينا بإن سول فراغمون، خرجنا في دو فراغمون عاوتاني نعاودو بيهم ليكسبيريونس غادي يعطيونا 4 يا انسي دو سويت. وهكذا كنحققو هاديك اللي دوينا عليها في الاول اللي هي لوغمونطاسيون دو لا كونتيتي دا دي ان. هاد ليطاب دو ليلونغاسيون كتحتاج لا تمبيراتور 70 ولا 72 دوغري سيلسيوس اونتر 1 جوسكا 2 مينوت. كنتمنى تكونوا فهمتوا، والسلام عليكم.